النهاردة احنا هنتكلم عن أشهر الأفعال الغير منتظمة في الإنجليش. يعني إيه أفعال غير منتظمة؟ اللي هي irregular verbs. يعني إيه برضو irregular verbs؟ يعني أفعال ما بتتبعش القاعدة بتاعتي اللي بتقول إن أنا لازم أحط للفعل دي أو إي دي أو أي إي دي علشان أحوله من فعل مضارع لفعل ماضي. أنا عندي الفعل يا إما بيكون مضارع مصدر عادي، يا إما بيكون تصريف تاني، يا إما بيكون تصريف تالت. تعالوا النهاردة نشوف إيه الأفعال اللي معانا تصريفاتها ومعناها. build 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 يعني يبني، وده الفعل مصدر. built built. buy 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 يعني يشتري. boat boat. dream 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 يعني يحلم. لو قلت dreamt dreamt بالتي يبقى هنا regular verb، فعل غير منتظم. انما لو حطيت له اي دي بقى dream dreamed، يبقى هنا فعل منتظم. drink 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 يعني يشرب. drank drunk. grow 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 يعني يكبر. grew grown. no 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 يعني يعرف. new known. lose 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 يعني يخسر أو يفقد. lost lost. sleep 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 يعني ينام. slept slept. teach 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 يعني يعلم أو يدرس. taught taught. tell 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 يعني يخبر. told told. wear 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 يعني يرتدي. wore worn. write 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 يعني يكتب. wrote written. choose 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 يعني يختار. chose chosen. send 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 يعني يرسل. sent sent. catch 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 يعني يمسك. coat coat. swim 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 يعني يعوم. swam swam. hurt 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 يعني يؤلم. hurt hurt. let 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 يعني يدع أو يسيب. become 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 يعني يصبح. became become. bleed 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 يعني ينزف. bled bled. forget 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 يعني ينسى. forget forget. freeze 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 يعني يتجمد. froze frozen. hear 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 يعني يسمع. heard heard. leave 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 يعني يغادر. left left. pay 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 يعني يدفع فلوس يعني. paid paid. mistake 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 يعني يخطئ. mistook mistaken. mean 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 يعني أو يقصد. meant meant. shake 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 يعني يهز. ولو جت مع hands يعني shake hands هنا هتبقى معناها يصافح يسلم. shock shaken. sing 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 يعني يغني. sang song. smell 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 يعني شم. smelled smell. spell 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 spelled spelled يعني يتهجى. stand stand stand
stand. stand يعني يقف. stood stood.